أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مۇقتەزا نەسسى. بۇ نەسنىڭكى مۇقتەزاسىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى بىز ئىقتىزائۇ نەسكە نېمە قىلدۇق؟ ئۇ كەلدۇق. ئەمدى بىز يۇقىرىدا مۇتەئەللىقاتى نۇسۇس دېگەن ئۇ گەپنى نېمە قىلدۇق؟ ئوقۇدۇق ئەمدى. يەنى نەسكە ئالاقىدار بولغان نەرسىلەر دەپ. ئەمدى نەسكە ئالاقىدار بولغان نەرسىنىڭ ئۆزى نېمىتى ئۇنى؟ مانا بۇ يەردە ئىبارەتۇن نەس، ئىشارەتۇن نەس، دالالەتۇن نەس ۋە شۇنىڭدەك ئەڭ ئاخىرسى نېمىتى؟ ئىقتىزائۇن نەستى. بىز ئەمدى يۇقىرىدا بۇ ئۈچنى نېمە قىلىپ بولدۇق؟ يۇقىرىدا ئوقۇپ بولدۇق. يەنى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدىن مانا مۇشۇ ئەھكامى توغرۇلۇق مۇشۇنداق بىر ئايەت يا ھەدىس كەلگەن بولسا، بىز شۇ ئايەتنىڭكى تېكىستىگە قارايمىز. تېكىستكە قاراپ، بۇنىڭكى ئىبارىتى، يەنى بۇنىڭكى ئاشۇ، يەنى شەكلى نېمىنى بىلدۈرىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن بۇنىڭدىن چىققان ئىشارەت نېمىگە ئىشارەت قىلىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ دالالەتۇن نەس. ئۇنىڭدىن كېيىن بۇ نېمىنى تەقەززا قىلىدۇ؟ يەنى ئۇ نەسنىڭ ئۆزى بولسىمۇ، ئۇ تەلەپ قىلىۋاتقان بىر نەرسە بار. يەنى ئاش نەرسە بولسا، مانا نەرسە بىلىمەن دېگەن گەپ. بۇ نېمە بولىدۇ؟ ئىقتىزائۇ نەس بولىدۇ. بىز ئەمدى نېمىگە كەلدۇق ھازىر؟ ئىقتىزائۇ نەس دېگەن مۇشۇنىڭغا نېمە قىلدۇق؟ كەلدۇق. ئەمدى بۇ يەردە ئىقتىزائۇ نەس دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا نەسنىڭكى نېمىسى، يەنى قۇرئان ھەدىستىكى تەقەززا قىلىشى دېگەن گەپ. بۇ نەس باشقا. ئۇ تەقەززا قىلىشى دېگەن، ئىقتىزا دېگەن گەپ مۇقتەزا، يەنى ھازىر بۇ يەردە مۇقتەزا دەپتۇ. نەسنىڭكى ئۆزى ئىقتىزا، تەلەپ قىلغۇچى بولىدۇ. تەلەپ قىلغاندىكى ئۇنىڭكى مەپئۇلى چىقىدۇ، يەنى مۇقتەزا مەپئۇل بولىدۇ. ئۇنداق بولغاندىكى قۇرئانى كەرىمدە يا ھەدىستە بار. بۇ ئايەت يا ھەدىس ئۆزى تەقەززا قىلىدۇ. يەنى ئاش نەرسە بولمىسا بولمايتتى دەپ. ئەمما بۇ يەردە يوق. ما ئايەتنىڭ ئۆزىدە يوق. ئەمما مۇشۇ نەرسىكى سەھىھ بولۇش ئۈچۈن، دۇرۇس بولۇش ئۈچۈن، ما قۇرئاندا يا ھەدىستە ئۇ نەرسە يوق، ئەمما سىرتىچۇ بار ئۇ. شۇ نەرسە بولسا، ما نەرسە توغرىچۇ كېلىدۇ. مانا بۇ نەرسە نېمە دەيمىز ئۇنى؟ مۇقتەزا، يەنى ئىقتىزائۇن نەس. نەسنىڭكى تەلەپ قىلىش بىلەن ئا مەنى مەيەگىچۇ كىردى. ئۇنداق بولغاندىن كېيىن قۇرئاندا ھەدىستە ئوچۇق بولمىسىمۇ، مانا نەسنىڭكى تەلەپ قىلىش بىلەن ئا نەرسە تەلەپ قىلغاندىن كېيىن شۇ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا دېگەندەك بولدى. بۇنىڭغىمۇ شۇنداق نېمە بېرىمىز؟ ھۆكۈمچۇ بېرىمىز دېگەنلىكچۇ بولغان بولىدۇ. ئەمدى مۇقتەزا دېگەن نېمىدۇر؟ ئىسىم مەپئۇل يەنى. تەقەززا قىلىنغان مەنا. نەستىن تەقەززا قىلىنىپ چىققان بىر مەنا بار، ئەمما نەستە يوق. ئۇ بىر زىيادە قىلىشتۇر نەسكە. يەنى نەسنىڭ ئۆزىگە قوشۇشتىن ئىبارەت بولغان نەرسىچۇ بۇ. ئەمدى ئەمەلىيەت قوشۇش دېگەن گەپنىڭ ئۆزىدىن، يەنى ئۇ قۇرئان ھەدىس ئاپىرىپ يەنە قوشۇپ قويغان ئەمەس، ئۇنىڭدىن مەزمۇن شۇنداق چىقىدىغان گەپ. لېكىن مانا ۋۇجۇد چىقمايدۇ، نەسنىڭكى مەنىسى. يەنى قۇرئان ھەدىسنىڭكى تېكىستنىڭكى مەنىسىنىڭكى ئۆزى، مانا ما ئۇققىلى بولمايدۇ ھەم بىلدۈرەلمەيدۇ. پەقەت شۇ نېمە بىلەن؟ مۇقتەزا بىلەن بىلدۈرىدۇ. شۇ مۇقتەزا. ئاشۇ زىيادە بولغان نەرسە ئەكەلسەك، ئاندىكى بۇ نەسنىڭكى ئۆزى، ئاندىكى بۇ نېمە دېمەكچى بولغان ئۇ مەنىنى شۇ ئېنىقچۇ بىلدۈرىدۇ. يەنى مۇنداق دەيدۇ ئەمدى. گويا نەس تەقەززا قىلدى ئۇ نەس شۇ مۇقتەزا بولغان مەنانى نېمىشقا؟ تاشۇكى دۇرۇس بولسا بۇ نەس، نەسنىڭكى مەنىسى ئۆز نەپسىدە. يەنى، نەسنىڭكى مەنىسى ئۆزى بىر دۇرۇس بولسۇن، ما دۇرۇس بولمىسا قەتئىي بولمايدۇ دەپ توغرا مەنى چىقسۇن، دۇرۇس بىر مەنى چىقسۇن دېگەنلىك ئۈچۈن گويا نەسنىڭ ئۆزى ئا مەنىنى ئەكەلمىسىڭىز بولمايدۇ، ئا نەرسە ئەكەلسىڭىز ئاندىن كېيىن ما مەنى توغرا چىقىدۇ دېگەندەكچۇ بولغان بولىدۇ. يەنى مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى بىز نېمە دەيمىز؟ يەنى مۇقتەزا نەس، يەنى ئىقتىزائۇن نەس دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز دەيمىز. مانا بۇمۇ ئىسلام دىنىمىزدىكى قۇرئان ۋە ھەدىستىن ھۆكۈم چىقىرغانغا نېمە بۇ؟ ئاساس. مانا ئىللاكى قۇرئانى كەرىم، ھەدىسلەر ئوچۇق ئاشكارا تەلەپپۇز بىلەن، يەنى ئىبارەتۇن نەس مانا بولۇش كېرەك دېمەيمىز. مانا ئىبارەتۇن نەس بولغاندىن باشقا، ئىشارەتۇن نەس، دالالەتۇن نەس ۋە ئىقتىزائۇن نەس دەيدىغان، مانا ئىشارەتۇن نەس، دالالەت نەس ئالدىدا ئوقۇدۇق. ھازىر ئەمدى ئىقتىزا نەس ئوقۇماقچى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ نەرسىنىڭ ئۆزىمۇ قۇرئانى كەرىمدە، ھەدىسى رەسۇلدا ئەينەن بولمىسىمۇ، بۇنىڭكى ئۇقتۇرۇشى، تەلەپ قىلىشى ۋە ئۇنىڭكى توغرا مەنىنى بىلدۈرۈش ئۈچۈن، ئۇ نەرسە بولمايدىغانلىقىنى ئۇقتۇرۇش ئۈچۈن، بۇمۇ قۇرئانى كەرىم ياكى ھەدىسى رەسۇل دېگەندەكچۇ بولىدۇ. دېگەندەك بولغاندىكىن بۇمۇ نېمە؟ مانا ئاشۇ نەسنىڭ ئۆزى قانداق ھۆكۈم چىقارغان بولسا، بۇ ئاشۇ دالالەت قىلغان، ئىشارەت قىلغان ۋە ئۇنى ئىقتىزا تەلەپ قىلغان ئاشۇ نەرسىنىڭ ئۆزىمۇ شۇنداقچۇ ھۆكۈم چىقىدۇ. يەنى مۇنداق نېمە قىلىمىز ئۇنى؟ قۇرئاندىچۇ، ھەدىستىچۇ مۇنداقچۇ چۈشىنىمىز. مەسىلەن، بۇنىڭكى مىسالى شەرئىي مەسىلىلەردە، يەنى ئەھكام مەسىلىلەرنىڭ ئۆزىدە، بۇنىڭ مىسالى مۇنداق بولىدۇ. قانداق؟ مانا ئۇ ئادەمنىڭ سۆزىكى، «ئەنتى تالىقۇن» دەپتۇ. «سەن تالاق بولغۇچىدۇرسەن» دېگەن گەپ. ئەمدى بىز ھەم ما جۈملىنىڭكى ئۆزىنى، نېمە دەيمىز؟ مۇبتادا خەبەر دەيمىز، نەھۋىي قائىدە بويىچە. نېمە دېگەن گەپ؟ ئەنتە مۇبتادا، تالىقۇن خەبەر بولدى. يەنى نېمە بولدى خەبەر دېگەن گەپ؟ يەنى ما ئادەمنىڭ ئۆزى ئايالىنىڭكى خەۋەر، تالاق بولغانلىقىنى خەبەر بەردى بىزگە دېگەن گەپ بولىدۇ. بىزگە خەبەر بەر، مەسىلەن، زەيد ئۆرتىگۈچىدۇر دېگەن نېمە دېگەن گەپ؟ ھە، زەيد ئۆرتىپتۇ، تىڭشاۋاتقان ئادەم خەۋەر بېرىدۇ. ما ئەنتى تالىقۇن دېگەنچۇ؟ ئەسلى مەنىسى شۇ. بۇ ئادەم ئۆزىنىڭكى خوتۇنىنى تالاق قىلىۋېتىپتۇ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئا ئادەمگە ئۇقتۇرغان بولىدۇ. بۇ مەنى ئەسلى شۇنىڭ ئۈچۈن قويۇلغان، ما لەپزىنىڭ ئۆزىنى. لېكىن مۇشۇنى ئىرادە قىلىمىزما؟ ياق. بۇ ئادەم تېخى خوتۇنى تالاق قىلمىدى. تالاق قىلمىغاندىن كېيىن تېخى ئەنتە تالىقۇن دەپ شۇ گەپ بىلەن تالاق قىلماقچى. بۇ گەپنىڭ ئۆزى خەۋەر بولسىمۇ لەپزىيدە، مەنى نېمە دەيمىز؟ بۇ ئىنشا. ئىنشا دېگەن نېمە؟ يېڭىدىن پەيدا قىلدى. يەنى قىل، ئەت، قىلما دېگەندەك مەنىدە. يەنى قىل دېگەن بۇرۇن ما ئىشنى شۇ يوقتى، ھازىر نېمە؟ قىل دېگەندەك بولىدۇ. ئەمدى ئەنتى تالىقۇن نېمە دېگەن گەپ؟ مەن سېنى ھازىر مەن قويۇۋەتتىم. مەن قويۇۋېتىشتىن ئىبارەت بولغان ئىشنى مەن ھازىر يېڭىدىن پەيدا قىلدىم. يەنى ۋۇجۇدقا نېمە قىلدىم؟ ئۇنى ئەچىقتىم. ھەرگىز بۇ ئادەم ئۆزىنىڭ خوتۇنىنى قويۇۋاتقانلىقىنى ما ئادەم ئۇقتۇرۇش ئەمەس. ھە، ئۆزىگە خوتۇنىغا دەيدۇ يا، مەن سەن تالاق، تالاق دېگەن نېمە دېگەن گەپ؟ نېمە دېگەن گەپ بۇ يەردە؟ مەن سېنى تالاق قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى مەن يېڭىدىن پەيدا قىلدىم، ئىنشا قىلدىم. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ مەن باشقا بىر خوتۇنۇم بارتى، يا سېنى خەۋەر، تالاق قىلغان مەن خەۋەر قىلدىم دېگەنلىكچۇ ئەمەس. مانا مۇنداق ئىنچىكە مەسىلە بار. ئۇنداق بولغاندىن كېيىن جەزمەن ماۋۇ تالىقۇن دېگەن گەپ ئايالنىڭكى سۈپىتىدۇر. نېمىنى ئايالنىڭ سۈپىتى ئەنە؟ سەن تالاق قىلغۇچىدۇر دېگەن گەپ، تالاقتىن ئىبارەت بولغان نەرسە سەن بىلەن شۇ بولدى دەپ خەۋەر بولدى ئەمدى. شۇنداق بولدىما؟ خەۋەر بولدى. ئەمدى خەۋەر بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ مۇكەللەپ بولغان ئىنسان ئەمسە ئۇنداق بولسا بىر ئىشنى قانداق پەيدا قىلىدۇ؟ بۇنى بىر باشقا بىر لەپزى تېپىش كېرەك دېسە، ياق، ئۇنداقچۇ ئەمەس. ئاشۇنداق لەپزىنىڭ ئۆزىنى مانا خەۋەر بىلدۈرۈپ تۇرسىمۇ، ئۇنىڭكى بەزى لەپزىنىڭ ئۆزى شەرىئەتى ئىسلام ئۇنى ئىنشا لەپزىگە نېمە قىلدى؟ بەكىتتى. بەكەتتى. شۇنداقمۇ ئەمدى بەكەتتى. مەسىلەن، ئامەنتۇ بىللا. ئاللاغا ئىمان ئەتتىم دەيدى. ئاللاغا ئىمان ئەتتىم دېگەن نېمە؟ بۇ جۈملە بولغان بولدى. يەنى كالام. بۇ نېمە؟ خەۋەر بەردى. مەن نېمە دېگەن گەپ؟ يەنى يېڭىدىن بىر ئادەم ئىمان ئەتسە نېمە دەيمىز ئۇنى؟ ھە، ما ئادەم، مەن ئايەدە يېڭىدىن ئىمان ئېيتقان بولسا، مەسىلەن، بىز ئەمدى ئامەنتۇ بىللا، ھە، ما ئادەم ئىمان ئېيتىپتۇ دەپ خەۋەرنى بىلىمىز. ئەمما ما ئادەم ئۆزىگە نىسبەتەنچۇ، مەسىلەن، يېڭىدىن مۇسۇلمان بولسا، بۇ يەردە، ۋاي، بۇ ئادەم ئۆزى ئىمان ئېيتقان خەۋەر بېرىپتۇ دەيمىز، ئەمما ئۆزىگە نىسبەتەنچۇ، ئۆزى خەۋەر بەرمەيدۇ. بۇ يەر نېمە دېگەن گەپ؟ مەن ئىمان ئېيتىشتىن ئىبارەت بولغان ما ئىشنى ئۆزىنى مەن ھازىر پەيدا قىلدىم. مەن بۇنىڭدىن كېيىن، مەن مۇسۇلمان داچى مۇئمىننىڭ قاتارىغا كىرىپ كەتتىم دېگەن گەپنى ما ئادەم ئاندىن كېيىن بۇرۇن كاپىرتى يا كاپىر كونانى. ما ئادەم مۇئمىن بولۇشنى يېڭىدىن بىر ئىجاد قىلىپ پەيداچۇ قىلدى. بۇ نېمە ئۇ؟ ئىنشا. مانا مۇشۇ لەپزىنى ئىنسانلارنىڭ ئېھتىياجى بولۇپ قالغانلىقى ئۈچۈن شەرىئەت ئىسلام ئۇ لەپزىنىڭ ئۆزى خەۋەر قويۇلسىمۇ، ئۇنى نېمە گەپ ئىشلەتتى؟ مەسىلەن، ئىنشا ئۈچۈن. ئىنشا دېگەن نېمە؟ مانا ئىنشا دېگەن بىز نەھۋىدە ئوقۇدۇق، ئەنە، ئەمر، نەھيى، ئەرەز، تەمەننى، تەرەججى دېگەندەك مۇشۇ نەرسىنىڭ ئۆزىنى تۆۋەندە كېلىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ مانا ئىنشا بولىدۇ دەپ باشلاقچى ئۇقتۇق. يەنى بۇ بىر نەرسە خەۋەر قىلىپ بىر يەردە ئۇقتۇرمايدۇ. پەقەت يېڭىدىن پەيدا قىلغان. مەسىلەن، نېمە؟ قىل، قىلما. ئەجەب چىرايلىق كىنا، ئەجەب بىر نېمە كىنا، ئۈمىدكى مۇنداق بولسا كىنا، كاشكى مۇنداق بولسا كىنا دېگەن گەپنىڭ ئۆزى بۇ بىر نەرسە ئېلىپ، بۇ ئادەم ئىككىنچى ئادەم خەۋەر بېرىش ئەمەس، ئۇنى پەيدا قىلىشتىن ئىبارەت بولغان بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ما ئادەمنىڭكى ئۆزى خوتۇن دېگەن گەپنى ئويلاپ باقىلى. سەن تالاق دەپتۇ. بۇنى كىمگە دەيدۇ؟ ئايالنىڭ ئۆزىگە دەيدۇ-دە. ئۆزىگە دېگەندىن كېيىن، سەن تالاق بىلەن مۇتتەسىپ دەپ ئۇنى خەۋەر بەرگۈچى ئەمەس. بۇ يەردە مەن سېنى، مانا، قويۇۋېتىشتىن ئىبارەت بولغان نەرسە مەن ھازىر ساڭىچۇ نېمە قىلدىم؟ پەيدا قىلدىم، ئىنشا قىلدىم دېگەن گەپ. نېمە ئۈچۈن؟ مېگەر، چۈنكى مېگەر جەزمەن نەت دەمدى. ئەگەردە تالاق بولۇپ كەتكۈچى دېگەندىن كېيىن، تالاق بولۇپ كەتكۈچى دېگەن ئايالنىڭ سۈپىتى بولدى. ئەمدى سۈپەت بولغاندىن كېيىن دەيدۇ، لېكىن نەت تەقەززا قىلىدۇ مەسدەرنى. بۇ يەردە سۈپەت بولسا، مانا نېمە دەيمىز؟ ھەر قانداق پېئىل ۋە سۈپەتنىڭ ئۆزى نېمىدىن تۈرلىنىپ چىقىدۇ؟ مەسدەردىن. مەسدەر دېگەن نېمە؟ ھەدەس. مەسدەر دېگەن نېمە؟ ھەدەس دېدۇق. يەنى ھەدەسكە بىر پەيدا، بىر قىلىق. يەنى بىر قىلىقنىڭكى پەيدا بولۇشىدىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ھەممىسى نېمە؟ مەسدەر. ئۇنداق بولغاندىكىن دۇنيادا قىلىقنىڭكى ھەممىسىدە يېڭىدىن پەيدا بولغان مەسدەر بار. مەسىلەن، ئوقۇڭ، مەيلى يەڭ، مەيلى مېڭىڭ، قالاڭ، ھەممىسىنىڭ ئۆزىدە قالىدىم، ئۇردۇم، يېدىم، ئىچتىم، ماڭدىم، كەتتىم. يا كەتكۈچە، ئۇرغۇچە، ماڭغۇچە، ئوقۇغۇچە دېسەك، شۇنىڭ ئىچىدە شۇ ئوقۇش، يېيىش، ئىچىش ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق ئىشلارنىڭكى ئۆزىنى مەنچۇ، ئۇنىچۇ ۋۇجۇدقا ئەچىقتىم دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە مەسدەر بار. ئەنتى تالىقۇننىڭكى ئۆزىدە، ئەنتى تالىقۇن ئۆزىدە سەن تالاق بولغۇچە تالاق قىلىشتىن، تالاقتىن ئىبارەت بولغان مەسدەر سەندىچۇ بولدى. مەن بۇنى ئىنشا قىلدىم دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە گويا مەسدەر مەۋجۇتتۇر تەرىقى ئىقتىزا بىلەن. مانا. ئايەردە تالىقۇن بولمىسا بارمۇ؟ تالاق دېگەن گەپ بارمۇ؟ مەسدەر يوق. چۈنكى سەن تالاق بولغۇچە دېگەن، تالاق دېگەن گەپ سېنىڭ بىلەن مۇتتەسىپ دېگەندىن كېيىن، ھە، تالاق، تالاق، تالىقۇننىڭ ئىچىدىچۇ باركەن دەپ، تالىقۇننىڭكى جەزمەن ۋۇجۇدقا چىقىشى ئۈچۈن، مانا ئىسىم پائىل نېمە دەيمىز؟ ئىسىم پائىل دېگەن شۇنداق بىر كىشىكى، ئۇ كىشىدىن بىر قىلىق، يەنى مەسدەردىن ئىبارەت بولغان قىلىق ئۇ ئادەمنىڭ نېمىسى ۋۇجۇدقا چىقتى. ئۇ ئادەملەر ۋۇجۇدقا چىقتى دەيمىز. مەسىلەن، ئۇرغۇچى دېسەك، زەيدۇن زارىبۇن نېمە دېگەن گەپ؟ زەيد ئۇرغۇچى دېگەن گەپ، ئۇرۇش دېگەن قىلىقنىڭكى ئۆزى بۇ ئادەمدىن ۋۇجۇدقا چىقتى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن دېمەك، زارىبۇن دېگەن ئىسىم پائىل بولغان بىلەن ئۇنىڭكى مەنىسىنىڭ ئىچىدە مەسدەر مەنىچۇ باركەن. بۇ ئىسىم پائىلنىڭكى ئەسلى مەنىسى توغرىلاش ئۈچۈن ئۇنىڭكى ئىچىدىكى مەسدەر مەنىنى ئەكەلمىسەكچۇ بولمايدۇ. بولمىسا بولمايدۇ. چۈنكى نېمە؟ ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، پېئىلنىڭ ھەممىسى مەسدەردىن تۈرۈلۈپ چىقىدۇ. چۈنكى ئۇنىڭ تەھتىدە ھەممىسى مەسدەرچۇ بار. ئەمدى ئانداق بولغاندىكىن مانا نەسنىڭكى ئىقتىزاسى مانا مۇشۇ. ئەمدى ئەنتى تالىقۇ نېمە؟ نەس، ما ئادەمگە نىسبەتەن. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى ئىچىدە مەسدەر بىر مەنى بار. بۇ نېمە بولىدۇ ئۇ؟ ما گەپنىڭ ئۆزى شۇنى تەلەپ قىلدى، ما مۇقتەزى. ئەنتى تالىقۇن دېگەن گەپ. مەسدەر دېگەن گەپ مۇقتەزا بولدى، يەنى ئىقتىزا ئىسىم مەپئۇل مەنىدە. بۇنداقچۇ بولدى. بۇ نېمە دەيمىز يەنە؟ ئىقتىزا نەس، يەنى مۇقتەزا نەس دەيمىز. ۋە قاچانكى دېسە بىر ئادەم نېمە دەپتۇ؟ ئەئتىق ئەبدەكە ئەننى بىئەلپى دىرھەمىن دەپتۇ. ئازاد قىلغىن سەن سېنىڭكى قۇلۇڭنى مەندىن 1000 دىرھەمنىڭكى باراۋىرىگە ئازاد قىل دەپتۇ. ئەمدى بىر ئادەم شۇنداق دەپتۇ-دە، ئەمدى ئۆزىنىڭكى خوجايىنغا، ۋاي، ما قۇلۇڭنى مەندىن 1000 كوينىڭ باراۋىرىگە قۇلۇڭنى ئازاد قىلىۋات دەپتۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ ئەمدى ئا قۇل ئا ئادەمنىڭ مۈلكى. بۇ مۈلكىنى ئەمدى ئۇ ئادەم، بىر ئادەم ئانى قىل، مانى قىل دېسە بولمايدۇ. ئۇ مۈلكنىڭكى، مال مۈلۈكنىڭكى ئۆزىنىڭ ئۆز ئىختىيارى بىلەن تەسەررۇپ قىلىش ئۆزىنىڭكى ھەققى. ئىككىنچى بىر ئادەم ئۇنىڭغا ھەرگىز نېمە قىلالمايدۇ؟ مۇداخىلە قىلالمايدۇ. مانا بۇ نېمە قىلالمايدۇ؟ ئاتا-بالىدىن باشقا ياكى باشلىق مەمۇردىن باشقا ھېچقانداق بىر ئادەم ئۆزىنىڭكى شەخسىي نېمىسىگە ئۆز ئالدىغا ئۆزى ھۆر. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئانى قىل دەپ قىلالمايدۇ. چۈنكى مال ئا ئادەمنىڭكى، ما بۇيرۇغان ئادەمنىڭ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن قانداق بولىدۇ ئەمدى بۇ؟ ۋاي، مەن قۇلۇڭنى ئازاد قىلىۋەتتىڭلار، مەن 1000 كوي بېرەي دېسە نېمە دېگەن گەپ؟ نېمە دېگەن گەپ بولىدۇ؟ ئۇ ئوتتۇرىدا ما ئادەم، مەن ئازاد قىلىۋەتتىڭلار ساۋابنى ئېلىشلىك ئۈچۈن جەزمەن ما ئادەم ئۆزىنىڭ مۈلكىدىكى نەرسىنى ئاندىن تەسەررۇپ قىلسا ساۋاب بولىدۇ. خەقنىڭ مۈلكىدىكى نەرسە قىلسا بولامدا؟ بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن ما گەپنىڭكى توغرا بولۇشى نېمە دەيمىز؟ ما گەپنىڭ توغرا بولۇشى يەنە بىر گەپنى تەلەپ قىلىۋاتىدۇ. ئۇ قاۋۇ. يەنە بىر ئادەم قويۇپ، يەنە بىر ئادەمنىڭ، ۋە قۇلنى ئازاد قىلىۋەتتىڭلار، مەن 1000 كوي بېرەي دېگەن گەپنىڭ ئۆزى، ھە، بۇ ئادەم قارىغان چاغدا مەن سىلىنىڭكى ئاممالنى 1000 كويغا ئالدىم. سىلى ساتتىڭلار، پۇلنى بەردىم، يا بېرىمەن ھەق بىلەن. ئاندىن كېيىن مەندىن ئازاد قىلىۋەتتىڭلار دېگەن گەپنىڭ ئۆزى، ما گەپنىڭ ئۆزى نېمە قىلدى؟ بۇنى تەلەپ قىلدى دەپ، بەيئىنى نېمە قىپتۇ دەيمىز، ئۇ يەردە تەلەپ قىپتۇ دەيمىز، ما گەپنى سەھىھ بولۇشى ئۈچۈن. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا، ئا گەپنىڭ ئۆزى بولمىسىمۇ مۇقتەزا نەس دەيمىز. يەنى بۇ. مانا، دېگەندىكى ئۇ ئادەم نېمە دەپتۇ؟ ئازاد قىلىۋەتتىم دەپتۇ. ئازاد قىلىۋەتتىم دېسە، ۋەقە بولىدۇ ئازاد قىلىش بۇيرۇغۇچىدىن. كىم بۇيرۇغان؟ ھېلىقى ئادەم. يەنى ھېلىقى ئادەم بۇيرۇش شۇندا ئازاد بولغاندىكىن، يەنى ئۇ ئادەم گەدىنىگە 1000 كوينى بېرىش ۋاجىپ بولىدۇ. پەس ئاندىكى ۋاجىپ بولىدۇ شۇ بۇيرۇغان ئادەمگە 1000 كوينى بېرىش نېمە؟ ۋاجىپ. يەنى ۋاجىپ. ۋە ئەگەر بولسۇن، بۇيرۇغۇچى نىيەت قىلسۇن ئۇنىڭ بىلەن كاپپارەتنى. ئەگەر بۇيرۇغۇچى شۇنىڭ بىلەن، يەنى مېنىڭ 1000 كوي بىلەن قۇلۇڭنى ئازاد قىلىۋېتىڭلار دېگەن گەپ بىلەن ئۇ ئادەم نىيەت قىپتىكى، نېمىنى؟ كاپپارەتنى. ھە، مەن بىر قەسەم بۇزۇۋاتقانتىم ياكى بولمايدۇ، بىر خاتا بىر ئىش قىلىپ قويغانتىم دەپ، مەن ئاشۇ كاپپارەت نېمە قىلسا، نىيەت قىلسا ۋەقە بولىدۇ. شۇ كاپپارەت نىيەت قىلغان نەرسىدىن. يەنى ئۇ ئادەم ئاتايىتى ئېلىپ سېتىپ قىلمىسىمۇ، ئا ئادەم ئا ئادەمنى شۇنداق بۇيرۇپ قاتقاندىن كېيىن، 1000 كوي بېرەي دەپ قالغاندىن كېيىن، ئا ئادەمنىڭكى گەدىنىدە جازا باركەن. ئۇنى ئۆتەشنى كاپپارەت قىلىپ نىيەت قىلسا، ئۇنىڭدىن ساقىت بولغان بولىدۇ. ۋەزالىك. نېمە ئۈچۈن بۇ ئىش شۇنداق بولىدۇ؟ چۈنكى ئۇ ئادەمنىڭكى «ئەئتىقھۇ ئەننى بىئەلپى دىرھەمىن» دېگەن سۆزى، ئۇنى مەندىن ئۇ قۇلنى 1000 كويغا سات، 1000 كويغا ئازاد قىل دېگەن گېپى تەقەززا قىلىدۇ بۇ گەپ. ئۇ ئادەمنىڭكى «بىئھۇ ئەننى بىئەلپىن، سۇممە كۇن ۋەكىلى بىل ئىئتاقى پەئەئتىقھۇ ئەننى» دېگەن گەپ بولىدۇ. يەنى بۇنى ماڭا سات، 1000 كويغا. ئاندىن كېيىن ئازاد قىلىشقا نېمە بولغىن؟ مېنىڭ ۋەكىلىم بول. شۇنىڭ بىلەن ئۇنى مەندىن ئازاد قىل دېگەن گەپنىڭكى ئۆزىنى مەن «ئەئتىقھۇ ئەننى بىئەلپىن» دېگەن ما نەس، يەنى ما ئادەمنىڭكى دەۋاتقان تېكىست سۆزى ما گەپنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. مانا بۇ تەلەپ قىلغان مۇشۇ گەپنىڭ ئۆزى نەرسە يوق. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭكى ئۆزى تورۇس بولۇش ئۈچۈن، يەنى بىكار بىكار بىر ئادەمنىڭ ئۆزىنى ئاپىرىپ مۇنداق قىلىۋاتسا قىلامدا؟ قىلمايدۇ. يەنى ئايەردە ئېپتۇ، بېرىپتۇ، ئۇندىن كېيىن ئۇ ئادەم ئانى ۋەكىل قىپتۇ، ئاندىن كېيىن ئازاد قىل دېگەن گەپ بولىدىكەن دەپ مۇنداق نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز. ئۇنداق بولغاندىن كېيىن ئىقتىزائۇ نەس نېمە بولغان بولىدۇ؟ مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن سابىت بولىدۇ بەيئى ئىقتىزا نەس بىلەن. بۇ ئېلىم سېتىش يوققۇ، بۇ قانداق بولدى ئەمەس. ئايەت ساتتىم دېگەن گەپ، ما ئادەم ئالدىم دېگەن گەپ. بۇ گەپنىڭ ئۆزى ئات لەپزىيدە بولمىسىمۇ، لېكىن ئا لەپزىينىڭكى دۇرۇس بولۇشى ئۈچۈن مانى تەقەززا قىلدى. بۇ بىكار بىكار ئۇنداق دەمدا دېمەيدۇ. ۋە سابىت بولىدۇ قوبۇل، شۇنىڭغا ئوخشاش. يەنى مەن قوبۇل قىلدىم، ئانى ئازاد قىلغاننىڭ ئۆزى قوبۇل قىلدىم دېگەن گەپ، ما ئادەم بۇيرۇغان ئۆزى مەن قوبۇل قىلدىم دېگەن گەپ. چۈنكى بۇ قوبۇل بەيئىنىڭكى رۇكنىدۇر. ئۇنداق بولسا، بۇ يەردە بۇ ئېلىم سېتىم بولدى دەيسىز، تەقەززا قىلدى. بۇ يەردە ئېلىم سېتىم گەپ بەيئىنىڭ ئاساسىي تۆت دانە رۇكنى بار. بىرسى ئالغۇچى، ساتقۇچى، ئىككى. يەنە بىرسى پۇل، ئۈچىنچىسى نېمە؟ مەبىئ. يەنى سېتىلغان مال. مانا پۇل، مۇشۇ تۆت نەرسە بەيئىنىڭ ئاساسىي رۇكنى. بۇنىڭكى قايسى بىرسى يوقاپ كەتسە، بەيئىچۇ بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن سىلەر بۇ يەردە بۇ قانداق دۇرۇس بولىدۇ؟ بۇ ئادەم ئېۋالمىسا، ساتمىسا دېسە، چۈنكى ئالدىم، ساتتىم دېگەن گەپ، ما گەپنىڭكى تەقەززاسى ئا گەپچۇ چىقتى. بۇ ئاش گەپنى مەن، ئاش گەپنىڭ ئۆزى ئا گەپنىڭ ئىچىدە بار دېگەندەكچۇ بولدى. ئۇنداق بولغاندىكىن شۇڭا بۇچۇ بەيئىچۇ بولغان بولدى دەيمىز، دەيدۇ. ئەمدى شۇ جەھەتتىن دېدى ئىمام ئەبۇ يۈسۈپ رەھمەتۇللا ئەلەيھ، قاچانكى بىر ئادەم دېگەن بولسا، «ئەئتىق ئەبدەكە ئەننى بىغەيرى شەيئىن» دەپتۇ. قاچانكى دېگەن بولسا، سەن ئازاد قىل، سېنىڭكى قۇلۇڭنى مەندىن ھېچقانداق بىر نەرسىسىز. مەن ھېچقانداق بىر قۇلۇڭنى ئازاد قىلىۋات دەپتۇ. ئازاد قىلىۋاتقان بۇ ئەخمەق دەيلى ئەمدى مەسىلەن. ئۇ ئادەم دەپتۇ، «بوپتۇ، ئازاد قىلىۋاتتىم» دەپ، ياكى بەك ھۆرمەتلەپ كېتىپ، ۋاي، دەيلى ئەمدى مەسىلەن، چوڭ باشلىق بولۇپ قالسا دەيلى. ياكى كاتتا بىر ئادەم بولۇپ قالسا، «ئازاد قىلىۋاتتىم» دەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا، ئاشۇ ئازاد قىلىشنىڭكى ئۆزى ئامىردىن بولىدۇ. يەنى بۇيرۇغۇچىدىن بولىدۇ. بۇيرۇغۇچى بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا بولىدۇ، ما گەپنىڭ ئۆزى ھىبە ۋە تەۋكىلنى تەقەززا قىلغۇچى بولىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ مەن ھېچقانداق بەرمەي ساڭا، ھېچقانداق سەن قۇلۇڭنى ئازاد قىلىۋات دەپتۇ. ئازاد قىلىۋات دېگەن گەپ نېمە دېگەن گەپ بۇ چاغنىڭ ئۆزىدە؟ ھە، بۇ قانداق قىلىپ ئازاد قىلىۋاتىدۇ؟ چۈنكى ما ئادەم نېمە قىلىدۇ؟ ئازاد قىلىۋاتقان، ۋاي ماقۇل، مەن ئازاد قىلىۋاتتىم دەپ ئادەم بۇيرۇق ئازاد قىلىۋاتتىم دېگىنى، يەنى ما مالنىڭكى قۇلنىڭ ئۆزى مەن سىلىگە ھەدىيە قىلىپ بېرىۋاتتىم. ئۇنداق بولغاندىكىن سىلى بۇنى تاپشۇرۇۋاللا. ئۇندىن كېيىن سىلىگە ۋاكالىتەن مەن بۇنى نېمە قىلىۋاتتىم؟ ئازاد قىلىۋاتتىم دېگەن گەپ. بۇ ھەدىيە، بۇ نېمە بولىدۇ؟ بىغەيرى شەيئىن دېگەندىكى بۇ ھىبە بولىدۇ. يەنى ھىبىچۇ بۇ يەردە چىقىدۇ دەيمىز. يەنى مۆھتا، يەنى نېمە بۇ؟ بۇ ۋەكىل قىلدىم دېگەن گەپ. ۋە ۋەلا يۇھتاجۇ فىھى ئىلەل قەبزى. ۋە موھتاج بولمايدۇ ھىبىدە نېمىگە؟ قەبزگە. ئەمدى بىر نەرسە ئالدى، ھەدىيە قىلدىم، ھىبە قىلدىم دېگەن گەپنىڭ ئۆزىدە ھىبە قىلىنغان نەرسە، ھىبە قىلىنغان كىشى ئالمىسىمۇ بۇ دېيىۋېرىدۇ. ئۇ نېمە ئەمەس، ئۇ شەرتچۇ ئەمەس. چۈنكى ھىبە قىلدىم دېگەن گەپنىڭ ئۆزى بېرىۋەتتىم دېگەن گەپ، ئالاھىدە ئالمىسىچۇ بولىدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ قەبز دېگەن بەيئىنىڭ بابىدا قوبۇلنىڭ ئورنىدا بولىدۇ. ئەمدى ھىبە قىلدىم دەپ ئۇ چاغنىڭ ئۆزى قەبز قىلمىسىمۇ، ئۇنىڭدىن قەبز قىلىشقا ئېھتىياجى يوق. ئېھتىياج يوق بولغاندىن كېيىن بۇ ئەسلى قەبز بەيئىنىڭ ئورنىچۇ بولاتتى. ئانداق بولغاندىن كېيىن بۇنى قارىتا بۇنى قىپتۇ، ھىبە قىلدىم، ئۇنى مەن تاپشۇرۇۋالدىم، ئۇنى سەن ۋەكىل قىلدىم دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ يەردە، ۋاي، مەن ئا قۇلنىڭ ئۆزى، مەن ھېچقانداق بەرمەستىن، مەسىلەن، ئازاد قىلىۋاتقان گەپنىڭ ئۆزى سەھىھچۇ بولدى. بۇ نېمە؟ نەس. ما گەپنى چىقىرىشى ئۆزى نېمە بولدى؟ بۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ ئىقتىزائۇ نەسچۇ بولغان بولدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ھىبە دېگەن نېمە دېگەن گەپ؟ ھېچقانداق سىز بىر ئادەمگە بىر نەرسە بەردىم دېگەن گەپ بولىدۇ. بەردىم دېگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانا بېرىۋەتتىم دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەن ساڭا قۇلنى مەن بېرىۋەتتىم، ھەدىيە قىلىپ. ئانداق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ما قۇلنىڭكى ئۆزىنى ماڭىچۇ ۋەكىل، مېنى ماڭىچۇ بەر. مەن سېنى نېمە قىلدىم؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ۋەكىلچۇ قىلدىم، ماڭا ۋەكىلچۇ بوپ بەر دېگەنچۇ بولىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن قۇل نېمە بولۇپ كەتتى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئازاد بولدى دېگەن گەپچۇ دەيمىز دەپ ئىمام ئەبۇ يۈسۈپچۇ مۇشۇنداق دەيدۇ ئەمدى. ۋالاكىننا نەقۇل. ۋالاكىن دەيمىز بىز، قوبۇل بەيئىنىڭكى بابىدا رۇكۇن. رۇكۇن دەيمىز. ئەمدى ھىبىدە رۇكۇن ئەمەس. ئەمدى ما بەيئىنىڭكى بابىدا مانا مۇشۇ قوبۇلنىڭ ئۆزى، يەنى ئالغۇچى ۋە ساتقۇچىنىڭ رەسمىي قوبۇل رۇكۇن. ئۇ ئىككىسى بولمايدۇ، بەيئىچۇ بولمايدۇ. ئەمدى قاچانكى سابىت قىلساقسا بەيئىنى ئىقتىزائەن. ئەمدى ئاشۇ مەندىن 1000 كوينىڭكى باراۋىرىگە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇلنى ئازاد قىل دېگەن يەردە ئۆزىدە بىز بەيئىنى نېمە قىلدۇق؟ ئۇ يەردە ئىسپات قىلدۇق. ئۇ چاغدا سابىت قىلىمىز بىز قوبۇلنى زۆرۈرەتەن. ئۇ چاغ قوبۇل بولمىسىچۇ بولمايدۇ دەيمىز. ئەمما ھىبىنىڭكى بابىدا قەبز قىلىشنىڭ خىلاپى بىلەن. چۈنكى بۇ قەبز دېگەن ھىبىدە نېمە ئەمەس؟ رۇكۇن ئەمەس. ھىبىدە نېمە ئەمەس؟ رۇكۇنچۇ ئەمەس. مانا، نېمىشقا؟ تاشۇكى بولسۇن ھۆكۈم ھىبە بىلەن قىلغان ھۆكۈمنىڭكى ئۆزى تەرىقەتىل ئىقتىزائى يولى بىلەن، مانا قەبز قىلغانلىقنىڭكى ھۆكمىچۇ بولسۇن ئۈچۈن شۇ بۇ يەردە بۇ ھۆكۈمنىڭ ئۆزىنى مانا ئىقتىزائى نەس نېمە بىلەن نېمە بوپتۇ بۇ؟ ھىبە بوپتۇ، قەبز قىپتۇ دەپ، مەن بۇنى سەھىيلاش ئۈچۈن شۇ بۇنى نېمە دەيمىز، ئۇنى قەبز قىلمىسىمۇ، ھىبىنىڭ مەزى، چۈنكى ئۇ نېمە بولمىغاندىن كېيىن، ئۇ رۇكۇن بولمىغاندىن كېيىن، بۇنىڭكى ئىشىنىڭكى ئۆزى توغرا بولسۇن دەپ شۇڭا ئانى ھىبە دەپ ھېسابلاپ، ئۇنى بۇ ھىبە قىلىپ، يەنى سوۋغات قىلىپ بېرىپ بولدى، ئاندىن كېيىن مېنىڭغا ۋەكىل بولۇپ سەن بۇنى ئازاد قىلىۋات دېگەن گەپ بولدى دەپ، بۇ گەپنى نېمە قىلدۇق؟ ئەنە دۇرۇسلىدۇق. بۇ مۇشتاق نېمە قىلىدۇ؟ بولىدۇ دەيدۇ ئەمدى. ھۆكمۇل مۇقتەزا. ئەمدى مۇقتەزانىڭ ھۆكمى. خوش. ئەمدى بۇ تېكىستى، يەنى گەپنىڭكى ئۆزىدىن، مانا ئاشۇ يەنە بىر بولمىغان يەنە بىر نەرسە چىقىپتۇ. يەنى مۇقتەزا. چىققان بولسا، بۇنىڭغا بېرىدىغان ھۆكۈم قانداق بولىدۇ ئەمدى؟ دېسە، مۇقتەزانىڭكى ھۆكمى شۇدۇركى، جەزمەن ئول ھۆكۈم سابىت بولىدۇ زۆرۈرەت يولى بىلەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ زۆرۈرەت يولى بىلەن بولىدۇ. مانا ھازىر دېگىنىمىزدەك، ئايەت سېتىش ۋە ئۇ نېمە، ھىبە قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە زۆرۈرەت بىلەن. چۈنكى ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇنى ئاشتاق دېمىسەك، بۇ ئادەمنىڭ ئۆزى بىكار لەغۋ قاتقان بولىمىز. بۇ ئەقىل ھوش جايى بولغان ئادەمنىڭكى گېپىنى قاراپ تۇرۇپ، ئۇنى بىكار گەپ قىلسا، پايدىسىز گەپ قىلسا دېگىلى بولامدۇ؟ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇنى نېمە قىلدۇق؟ ئۇنى ئايەت ھۆكۈمنىچۇ چىقاردۇق. ھۆكۈمنى چىقارغاندىن كېيىن زۆرۈرەت يولى بۇ ھۆكۈم بۇ يەردە سابىت بولغاندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن تەقدىر قىلىنىدۇ بۇ ھۆكۈمنى زۆرۈرەتنىڭ مىقدارىچىلىك. يەنى، ما يەردە، ما ھۆكۈم ما يەردە بەيئى ۋاركەن، ئۇ ۋاركەن، بۇ ۋاركەن دېدۇق. شۇ نەرسىكى ئاشۇ يەردە بولۇشى مۇقتەزا بولۇپ، نەرسىنىڭكى تەقەززا قىلىشى بىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زۆرۈرەت بولغاندىن كېيىن زۆرۈرەت قانچىلىك؟ قانچىلىك بولسا، ئۇ چاغدا مۇقتەزامۇ شۇنچىلىك بولىدۇ. مۇتلەقلا ئاشۇ تەقدىر ھەممىنى دېمەيمىز. زۆرۈرەت قانچە بولغان شۇنچىلىكچۇ قىلىمىز. شۇ جەھەتتە دېدۇق، قاچانكى دېگەن بولسا، بىر ئادەم ئۆزىنىڭ ئايالىغا ئەنتى تالىق دەپتۇ. سەن تالاق دەپتۇ. ۋە نىيەت قىپتۇ بۇ ئادەم بۇنىڭ بىلەن ئۈچنى نىيەت قىپتۇ. دۇرۇس بولمايدۇ. بىز ئەمدى ئەنتى تالىقۇننىڭكى ئۆزىدە بۇنىڭكى ئايالنىڭكى تالاق بولۇپ كېتىشنىڭكى ئۆزىنى نېمە دېدۇق ئۇ؟ ئىقتىزائىي نەس بىلەن سابىت دېدۇق. چۈنكى بۇ ئىسىم پائىل بولغاندىن كېيىن مەسدەر بىلەن ئايەردىچۇ بار. شۇنداقمۇ؟ مەسدەر بار. مەسدەر ئۇ يەردە چىقتى، ئاندىن كېيىن بۇ بولدى دېگەنچۇ گەپ بولدى دېدۇق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە سەن تالىق دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ يەردە ئاشۇ ئېھتىياج، زۆرۈرگە ئاساسەن بۇنى تەقدىر قىلىمىز بۇ ھۆكۈمنى دېدۇق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە بۇ ئادەم ئەنتى تالىقۇننىڭ گېپى ھەم ئۈچكىمۇ، ھەم ئىككىگىمۇ، ھەم ئۈچكىمۇ ماڭىدۇ. لېكىن بۇ يەردىكى بۇ ئادەم ئايال قويۇۋەتمەكچى. بۇ زۆرۈر. بۇ ئېھتىياجى بار. ئېھتىياج بولغاندىن كېيىن بۇ ئېھتىياجغا ئاساسەن ئېھتىياجى ئېشىپ بىر قاتار قىلسىمۇ ئاجراپ كېتىتتى. ئۇنىڭدىن ئوشۇق، يەنى بىر نەرسە ئىككى، ئۈچنى قىلىۋاتقان بولسا، بۇنىمۇ ئېھتىياجدىن ئوشۇق تەقدىر قىلىۋەپتۇ بۇ ئادەم دەپ ئۇنىچۇ قوبۇلچۇ قىلىنمايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى تالاق تەقدىر قىلىنىدۇ مۇزەككەر، زىكىر قىلىنغان بولۇپ، تەرىقى ئىقتىزا بىلەن. مانا مۇشۇ نەسنىڭكى تەقەززا يولى بىلەن مانا بۇ تالاقنىڭ ئۆزى نېمە قىلىمىز؟ ئۇنى زىكىر قىلىندى، ئوچۇق ئاشكارا دەيمىز. ئاندىن كېيىن تەقدىر قىلىنىدۇ، ئاندىن كېيىن بۇ تالاقنىڭكى ئۆزىنى زۆرۈرەت مىقدارى بىلەن. زۆرۈرەت مىقدارى قاۋۇ؟ مانا زۆرۈرەت كۆتۈرۈلۈپ كېتىپ بىر بىلەن. بىر قاتاردا نىيەت قىلسا بولدى، ئۇنى ئاپىرىپ، ئۇنى ئوشۇقاندىن ئىككى، ئۈچنى قىلالمىسىمۇ، بىر قاتار تالاق، تالاقسەن دەپ بىر قاتاردا قىلسا، ئەر ئايال نېمە قىلماقچى؟ ئۇ ئادەمنىڭ ئېھتىياجى ئايال قويۇۋەتمەكچى. قويۇۋەتكەچ بۇ ئېھتىياج بىر قاتار قىسمىچە تالاقچۇ بولۇۋېرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىككىنى، ئۇ ئۈچنى دېگەن گەپ زۆرۈرىيەتتە ئوشۇق بولدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى مۇقتىزانى ئۇ نەسنىڭ ئۆزى تەقدىر قىلىش ئېھتىياجى زۆرۈرىيەتكە ئاساسەن بولىدۇ. ئۇنىڭدىن ئوشۇق نەرسە ئۈچۈن قىلغىلىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. بەس ئانداق بولغاندا تەقدىر قىلىنىدۇ بۇ تالاقنىڭ مەزكۇر ۋاھىدنىڭ ھەققىدە. يەنى بىر تالاق دېگەن ئاللىماقچە بولۇپ بولدى، سىز ئۈچ دەپ قىلىپ قويسىڭىزمۇ دەيمىز دەيدۇ. مانا مۇشۇ گەپكە ئاساسەن، مانا تەخرىج قىلىنىدۇ ھۆكۈمنى ئۇ ئادەمنىڭكى ئىن ئەكەلتە دېگەن سۆزىدە نېمە دەپتۇ بۇ ئادەم؟ ئەگەر يېسەڭ دەپتۇ. ئەگەر يېسەڭ سەن تالاق ياكى ئىن ئەكەلتى دەيلى، مەسىلەن، سەن تالاق دەپتۇ ئايالىغا. ئەگەر يېسەڭ سەن تالاق دەپ ئۇ نېمىنى يەيدىغانلىقىنى دېمەپتۇ. يا لەغمەن يەمدۇ، پولۇ يەمدۇ، مېۋە يەمدۇ، شاپتۇل يەمدۇ، يا قوغۇن يەمدۇ، ئۇنى دېمەپتۇ. دېمەپتۇ، ئەگەر يېسەڭ سەن، سەن ئۈچ تالاق ياكى سەن تالاق دەپتۇ. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردە ۋە نىيەت قىپتۇ بۇ ئادەم بۇ تائامنى تائامسىز. يەنى بۇ يەردە ئەگەر يېسەڭ دېگەن يەر، دېگەن گەپ ۋاقتى ئۆزىدە مەن لەغمەن يېسەم ياكى بولماي پولۇ يېسەڭ دەپ مۇشۇنى نىيەت قىلدىم دەپ نىيەت قويۇپتۇ. بولمىسا نېمە ئام؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەكەل دېگەن پېئىل مۇتەئەددى. پېئىل مۇتەئەددى بولغاندىن كېيىن ئۇنىڭكى مەپئۇل دېيىشى كېرەك. ئەمدى مەيلى يەيدىغان نەرسىگە ھەممىنى ئەرەبچە نېمە دەيدۇ؟ ئەكەلە دەيدۇ. ئۇنداق بولغاندا بۇنىڭ ئىچىدە بۇ ئادەم ئۆز نىيىتى بىلەن لەغمەننى يېسە، يا پولونى يېسە، يا سۇغاچنى يېسە، ياكى لەپۇڭ يېسە دەپ، مۇشۇنى يېسەڭ سەن تالاق دەپ بۇنى نىيەت قىلىپتۇ. نىيەت قىلىۋالغان بولسا، ئۇ چاغ بۇ دۇرۇس ئەمەس. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئەكىل تەقەززا قىلىدۇ بىر يېمەكنى. يېمەكنى نېمە قىلىدۇ؟ تەقەززا قىلىدۇ. ئەمدى يېسەڭ دېگەن گەپنىڭ ئۆزى يېمەكنى يېسەڭ دېگەن گەپچۇ بولىدۇ. بۇ يەردە لەپزىي بولمىسىمۇ، ئۇنىڭ تەقەززاسى تائام چىقىشچۇ چىقتى. ئانداق بولغاندىكىن بولىدۇ بۇ. مانا تائام دېگەن گەپ سابىت بولىدۇ ئىقتىزائىي نەس بىلەن. يەنى لەپزىنىڭ ئۆزى تېكىست بولمىسىمۇ، لېكىن ما تېكىستنىڭ تەقەززاسى قىلىش بىلەن ئا يەردە يېمەك يېسەڭ دېگەن گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندا بۇ تائامنى تەقدىر قىلىدۇ زۆرۈرەت مىقدارى بىلەن. زۆرۈرەت مىقدارى بىلەن نېمە قىلىمىز؟ نېمە قىلىمىز؟ تەقدىر قىلىمىز. زۆرۈرەت كۆتۈرۈلىدۇ مېنىڭ پەردە مۇتلەق بىلەن. پەردە مۇتلەق دېيمۇ؟ يەنى ئۇ ئادەم ئۆزى لەغمەن يېۋالساڭ، لەغمەن يېسەڭ تالاق ياكى پولۇ يېسەڭ تالاق دېگەن گەپنىڭ ئىچىدىن مۇتلەق، يەنى جىنس پەردىنىڭ ئىچىدىن، مۇتلەقنىڭ ئىچىدىن بىر پەردىنى ئۇنداق تەخسىس قىلىۋېلىشنىڭ ئۆزى بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ دۇرۇس ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئىچىدە قانداق بىر تائامنى يېۋالساڭ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇنى ئاپىرىپ، قانداق يېۋالساڭ مەيلى دەپ ئاپىرىپ، بۇنى ئاپىرىپ، ئاندىن كېيىن ھەممە نەرسە تەخسىس قىلىپ، ئۇ چاغدا مانى قىلماي، قانى قىلمايمەن دېسە، بۇچۇ دۇرۇس بولمايدۇ. ۋە يوق تەخسىس پەردە مۇتلەقتە. ما تائامنىڭ ئىچىدە مۇئەييەن بىر پەردە لەغمەن يېسەڭ دېگەندە تەخسىسى يوق. نېمە ئۈچۈن؟ چۈنكى تەخسىس مەن تايىنىدۇ نېمىگە؟ ئومۇمغا. بۇ يەردە ئەمدى تەخسىس ئومۇمغا نېمە قىلىدۇ؟ تايىنىدۇ. ئومۇمغا تايانغاندىن كېيىن، يەنى تەخسىس بولدى دېگەن گەپ ئومۇمنىڭ ئىچىدە بىر نەرسە تارقاپ ئەچىقتى دېگەن گەپ بولىدۇ. شۇنداق بىر تانىسى، مەسىلەن، لەغمەن ئەچىقتى دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغدا لەغمەننى قىلىشنىڭ ئۆزى، بۇ تائامەن دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇ ئادەم قىلىشى شۇ دۇرۇسچۇ ئەمەس. ۋە ئەگەر دېگەن بولسا، ئۇ ئادەم، مانا، ئاشتاق تەقدىر قىلىپ، ئاشتاق قىلغان بولدى. ئانداق بولغاندىكىن قانداق بىر نەرسە يېگەن بولسا، ئۇ چاغدا بۇ ئايال تالاق بولۇپ كېتىدىغان گەپ. مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە لەغمەننى يېسۇن دېگەن قىلدىم دېگەن گەپنىڭ ئۆزى نېمە قىلمايدۇ؟ ئاقمايدۇ دەيدۇ ئەمدى. ۋە ئەگەر دېگەن بولسا ئۇ ئادەم دۇخۇلدىن كېيىن، يەنى ئىككىسى بىر ئۆيگە كىرىپ بولغاندىن كېيىن ئۇ ئادەم ئايالىغا شۇنداق دەپتىكى، نېمە دەپتۇ؟ ئىئتەددى دەپتۇ. ئىددىتىڭنى تۇت دەپتۇ. ۋە نىيەت قىپتۇ ئۇ ئادەم بۇنىڭ بىلەن نېمىنى؟ تالاقنى. ئەمدى ئىئتەددە يەئتەددۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ئەسلى لۇغەت مەنىسى سانا دېگەن. ئەددە يەئۇددۇ، يەئىددۇ دېگەن ھېسابلا، سانا دېگەن مەنىدە بولىدۇ. ئۇنداق ئىئتەددە يەئتەددۇ دېگەن نېمە؟ لۇغەت مەنىسى سانا دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ مەنى بىلەن ئەرەبنىڭكى ئۆزى، ئەمدى بىزنىڭ ئۇيغۇردا ئىددىنى تۇت دېسىغۇ، بۇ تالاق سەرىي بولىدۇ. ئەمدى ئەرەبنىڭكى مەنىسى ئۆزى بۇ ئىددەتنىڭ مەنىسى سانا، ھېسابلا، ئۇنىڭكى قانچە دانە بولدى، بۇنىڭ ھېسابىنى ئال دېگەن بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە دېگەن گەپ ئەمدى؟ شەرئىي مەنىسى نېمە دېگەن بولدى؟ ئىددەت دېگەن گەپ ئىددىتىڭنى تۇت. يەنى مەن سېنى تالاق قىلىپ بولدۇم. ئەمدى 3 ئاي ياكى 3 ھەيز ياكى 3 ھەيز ئىددىتىڭنى تۇت دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەم بۇ گەپ بىلەن سانا دېگەن گەپنىڭ ئۆزىدە مەن تالىقىڭنى تالاق قىلىپ بولدۇم، ئىددىتىڭ سانا دېگەن گەپ بولدى دەپ بۇ نىيەت قىپتۇ. بۇ نىيەت قىپتۇ. بولمىسا ما تالاق كىنايە. ئەگەر ئۇ نىيەت قىلمىسا سانا دەپ قويۇش بىلەن ئەرەبنىڭكى ئۆزى ئۆزىنىڭ ئايالىغا تالاق بولمايدۇ. چۈنكى كىنايە لەپزى. ئۇنداق بولغاندىكىن تالاق ۋەقە بولىدۇ ئىقتىزائەن. ئەمدى ئىددىتىڭنى تۇت، سانا دېگەن گەپنى تالاق نىيەت قىلغان بولسا، نېمە ئۈچۈن بۇ تالاق ۋەقە بولىدۇ؟ چۈنكى ئىددىتىڭنى تۇت دېگەن گەپ، مەن سېنى تالاق قىلىپ بولدۇم. تالاقنى قىلىپ ھازىر قىلىپ بولدۇم. ئانداق ئىددەت تۇتىدىغان ۋاقتىڭ كەلدى، ئىددىتىڭنى تۇتۇپ ئەمدى ھېسابلاپ قىل دېگەن گەپ بولىدۇ دەيمىز. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئىددەت تۇتۇش تەقەززا قىلىدۇ تالاقنىڭكى پەيدا بولۇشىنى. ئانداق بولغاندىكىن تەقدىر قىلىنىدۇ تالاقنى ۋۇجۇدەن. يەنى ئىددەتتە دېگەن گەپنىڭ ئۆزىدە تالاق باركەن، مانا تالاق قىپتۇ دېگەن گەپنىڭ ئۆزىنى ئاش ئادەمنىڭ گېپى بىكار چۈشۈپ كەتمىسۇن دەپ، مۇشۇ زۆرۈرىيەتنىڭ جەھىتىدىن تالاقنى بار دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن نىيەتچۇ قىلىمىز دەيدۇ. مانا بۇ نېمە؟ ئىقتىزائىي نەستىن چىققان گەپ، تالاق كىنايىنىڭ ئۆزى ھەممىسى. ۋە شۇ جەھەتتىن بولدى ۋەقە، ئۇنىڭ بىلەن نېمە بولدى؟ ئۇ رەجئىي، تالاق رەجئىي بولدى. بۇنى ئەمدى تالاق كىنايە دېمەيدىكەنمىز، ئىددەتنىڭ ئۆزىدىن تالاق رەجئىي بولىدىكەن. تالاق رەجئىي قانداق بولىدۇ؟ تالاق رەجئىينىڭ ئۆزى، مانا ئوچۇق ئاشكارا تالاقنى بىلدۈرىدىغان لەپزىنىڭكى ئۆزىنى ئىشلەتكەن ۋاقتى ئۆزىدە تالاق رەجئىي بولىدۇ. تالاق رەجئىي دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئايالىنىڭكى ئىددىتى توشقان قەدەر يېنىۋالسا بولىدۇ. يېنىۋالسا بولىدۇ. ئۇنىڭغا ئايال رازى بولامدۇ، بولمامدۇ؟ مانا ئايالغا قايتا نىكاھ قىلىش، مېھىر ئېلىش شۇ كەتمەيدۇ. بۇ نېمە ئۇ؟ تالاق رەجئىي. نېمە ئۈچۈن؟ چۈنكى بەينۇنەتنىڭكى سۈپىتى زائىدتۇر، زۆرۈرىيەتنىڭ مىقدارى. ئەمدى بۇنى ئاپىرىپ، ئەمدى بۇنى، بۇ تالاق بەينۇنە قىلدى، قەتئىي بۇ، قەتئىي نىكاھ قىلىش بولمايدىغان دەيلى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بەينۇنەت دېگەن گەپنىڭكى ئۆزىنى زىيادە قىلىپ قويۇش، ئىددەتلى دېگەن گەپنىڭ ئۆزى تالاق قىلىش بولغاندىكىن، بۇنى ئاپىرىپ ئەمدى تالاق بايىن قىلىۋەتتى، رەجئىيدىن ئۆتۈپ دېسەك، بۇ ئوشۇق. چۈنكى ئېھتىياج نېمە؟ ئادەم ئايالدىن ئاجرىشىپ كېتىشتى. شۇڭا تالاق قىلىۋەتسە بولدى، ئالاھىدە بايىن، تالاق بايىن قىلمىساقمۇ دەيدۇ. پەس ئانداق بولغاندا سابىت بولمايدۇ. بۇ بەينۇنە تەرىقى ئىقتىزا بىلەن نېمە بولمايدۇ؟ سابىتچۇ بولمايدۇ. ۋە ۋەقە بولمايدۇ. مەن ئۇ پەقەت بىر تالاق بولۇپ، بىز يۇقىرىدا نېمە قىلدۇق؟ ئۇنىچۇ زىكىر قىلغانلىقىمىز جەھىتىدىن، مەن ئىددەتتى دەپتۇ ئەرەبنىڭكى ئۆزى، بۇ ئۆزىنىڭ ئايالىغا. ئۇ چاغنىڭ ئۆزىدە تالاق نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر تالاق بولىدۇ. چۈنكى تالاق رەجئىي بىر تالاق بولىدۇ. بىر تالاق بولىدۇ. تالاق سەرىي، تالاق رەجئىينىڭ ئۆزىدە بۇ بولىدۇ. ئەمما تالاق بايىن، تالاق كائىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە تالاق بايىن بولغان بولسا، ئۇ چاغدا ئىككى تالاق بولىدۇ. ئەمما تالاق رەجئىينىڭكى ئۆزى تالاق بىر تالاق بولىدۇ، شۇڭا رەجئىي بولغان گەپ. بۇنداقچۇ بولىدۇ. چۈنكى بۇ گەپنىڭ ئۆزى ئەرەبلەر دەيدۇ. ئەمما بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا ئىددىتىڭنى تۇت دەپتۇ. ئىددىتىڭنى تۇت دېگەن ۋاقتىمىزدا بىز ئۇيغۇر، ئەرەبلەردىن ئۇيغۇر تىلىغا، يەنى دىنىي تەرەپتە ئىشلىتىۋاتقان تەلەپپۇزدىن ئۇيغۇر تىلىغا كىرگەن بولغاندىكىن، بۇ گەپنىڭكى ئۆزى تالاق سەرىھ بولۇشى مۇمكىن. ئەمدى بۇ يەردە ئىددىتىڭنى تۇت دېگەن گەپنىڭ ئۆزىنى ھېچقانداق ۋاقىتتا ئەرەب، بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئۆزى بىر نەرسە سانىۋال، ساناشنى تۇت دېگەن گەپنى قاتارغا ئالمايدۇ. ئۇنى نېمە قىلىدۇ؟ ئەر كىشىنىڭ ئۆزى ئايالىنى قويۇۋېتىپتۇ دېگەن گەپنى ئۇقتۇرىدۇ. بۇ ئىددىتىڭنى تۇت دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئەرەبنىڭكى ئۆزى، ئۆزىنىڭ ئەرەب ئايالىغا دېگەن بولسا، بۇ گەپچۇ ھازىرچە چىقىدۇ. ئەمدى ئۇيغۇرلارنىڭ ئۆزى، مەسىلەن، ئىددىتىڭنى تۇتۇۋال دەپتۇ دېسە، بۇ تالاق سەرىي بولىدۇ، شۇ دەيمىز ئەمدى. ئەمدى شۇنىڭغا ئوخشاش، مانا بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ ئاشۇنداق بىر گەپ بولغان بولسا، ھەم ئەرنىڭ ئايالىنى ئاجرىشىپ كەتكەنلىكى ھەم باشقا مەنىنى ئۇقتۇرغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تالاق كىنايە بولغان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ نېمە؟ ئاجرىشىپ كەتكەن بولسا، تالاق بايىن بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تالاق بايىن دېگەن نېمە گەپ؟ يەنى چوتتىدا ئاجرىشىپ كەتتى دېگەن گەپ بولدى. مەيلى ئىددەت توشسۇن، توشمىسۇن، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ ئايال بىلەن قايتىدىن نىكاھلىنىپ قالىمەن دەپ يول بولغان بولسا، قىلىپ قالسا قايتىدىن نىكاھ قىلىش كېرەك، ئىددەتنىڭ ئىچىدە بولسۇن مەيلى. قايتىدىن ئاندىن كېيىن مېھرى ھەققى ئېلىش كېرەك. بۇ تالاق بائىننىڭ نېمىسى ئۇ؟ مانا ھۆكمى. مانا مۇنداقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئاندا ئاندىكى بۇ گەپنىڭ ئۆزىدە ئەرەبلەر ئاشتاق قىلىپ قالغان بولسا، بۇ گەپنىڭكى ئۆزىدىن مانا بۇ تالاق بائىننى ئىرادە قىلغىلىچۇ بولمايدۇ. نېمە ئۇ؟ تالاق بائىن ئۇنىڭغا نىسبەتەن بۇ تالاق نېمە؟ سەرىھ. چۈنكى ئۇنىڭ ئىچىدە نېمە بار؟ تالاق بار. مانا تالاق رەجئىي بولغان بولىدۇ. بىر تالاق بولدى. بىر تالاق قىلسا ئېھتىياج چۈشتى. تالاق بائىن قىلىپ ئاتا ئىككى، ئۈچ تالاق قىلىۋەتتىم دېگەن گەپنىڭ ئېھتىياجى يوق. مانا بۇ ئىقتىزا نەس بىلەن مۇشۇ نېمە قىلدى؟ چىقتى دەيمىز دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.